میلہ و تمہ کہ نامداریں نویسندہ و سوشیالوجست انت، معتقد انت کہ دولت غیر جانبدارانہ عمل نہ کنت۔ گیبرنو گوشیت کہ گیشتریں دولت و اسٹیٹانی مزنیں جد و جہد و کوشست ماں گوستگیں 200 سال اے بیتگ کہ یک ملتے جوڑ بکننت تا اے پیما آیانی جبر و زوراکیانی مشروعیت و لیجیٹمیسی ببیت۔ دکتر تاج محمد بریسی ماں وتی کتاب و پی ایچ ڈی نبشتہ کنت کہ بلوچستان ءِ قومی جد و جہد ءَ مزن جہلی و برزی بیتگ۔ ماں اے کتاب دکتر بریسی نبشتہ کنت و گوشیت کہ شہید رحیم زردکوہی ءَ 1350 ءِ سال ءَ بزاں 1976 ءَ بلوچستان ءِ آجوئی ءِ جہد بنگیج و رہبری کو و گوں دوئیں رژیماں بزاں پہلوی رژیم و جمہوری اسلامی رژیم پہ بلوچ قوم ءِ پجار و حقانی گرگ مبارزہ کو۔ چہ آ وہد انت کہ ملی گرائی و بلوچ دوستی ماں بلوچ روشنفکر و زانتکارانی نیاما چست بیتگ و مزنیں سطح و اندازگی ءَ دیما شتگ۔ رژیم ءِ ہر روچ بے گناہانی پاہو دئیگ و اعدام کنگ ماں بلوچستان، آذربائیجان، کردستان و اہواز و ترکمنانی کشار و ڈگارانی برباد کنگ و ہنچوش ایران ءِ اپوزیسیون ءِ عمدی سکوت اے ظلم و زوراکیانی باروا شون داریت کہ ہنگت ماں ایران مظلوم ملتانی مطالبات منگ نہ بنت۔ ایشی ءِ نتیجہ و رد عمل اش انت کہ مظلومیں ملت چہ اے تبعیض و ڈسکریمنیشن بیزار بنت و راہ پہ دموکراسی ماں ایران مشکل گندگ بیت۔ ہما پیم کہ ہگل دنیا ءِ مشہوریں فیلسوف ءَ پہ لہستان ءِ ناسیونالیزم بزاں پولش نیشنلیزم ءَ گوشتگ، نیشنلیزم ءِ بنیادی مسائلانی رد کنگ و ایر جنگ پیشرفت و دموکراسی ءِ راہ ءَ مشکل کنت و ہنچوش حقوق بشر بزاں ہیومن رائٹس ءَ نگیگ و نقض کنت۔ کارشناس و کواسانی گوشگ انت کہ پہ نیشنلیزم یک ڈاکٹرینے نیست۔ پہ ہمیش ہم ہمینچو کہ ملت ماں دنیا ہست، ہمے اندازہ ہم وڑ وڑیں نیشنلیزم ہست۔ اسمیت ءِ نظر ءَ نیشنلیزم ءِ بنیاد اش انت۔ یک، دنیا گوں ملتاں بہر بہر انت کہ ہر ملتی ءَ وتی پجار ہست۔ دو، قدرت و پاور ءِ بن و اساس ملت انت۔ وفاداری گوں قوم و ملت چہ ہر دگہ پیمیں وفاداری ءَ محکم و پرزورتر انت۔ سئے، انسان پہ اش کہ لوٹنت تا آزات ببنت، وتارا یک ملت و قومے ءِ بہر زاننت۔ چار، پہ دنیا ءِ صلح و عدالت باید انت تا ہر ملت و قومے آزات و ماں امن ببیت۔ پنچ، وت واجہی پہ قومی پجار ضروری انت۔ اسمیت گوشیت، قوم و ملتانی بنیادی ایدئال اش انت۔ یک، قومی پجار بزاں ہویت ملی۔ دو، قومی اتحاد۔ سئے، قومی خودمختاری۔ مئے بلوچانی جد و جہد پہ انسانانی برابری انت۔ فارس و ہنچوش دگہ ہچ قومے چہ ما بلوچاں گہتر نہ انت و ما وتارا گوں دنیا ءِ درستیں قوماں برات و برابر زانیں، نہ گہتر و نہ جہلتر۔ اے برابری ءِ حق ءِ برقرار کنگ، یعنی برابری ملی ماں ایران ءِ چنت ملتی، یک بئیگی و ممکنیں کارے، اگاں ملتاں اساس قدرت بزاں سورس آف پاور ببنت و سیاسی قدرت و اختیارات یک برابریں پیم و وڑی ءَ بہر و تقسیم کنگ ببنت۔ بلوچستان ءِ راجی زرمبش ءِ مانیفستو بزاں سیاسی رہبند و برنامہ ءِ تہا ہست کہ ملت اساس قدرت انت۔ کنگرہ ملیت‌ہای ایران فدرال ہم ملتاں اساس قدرت ماں ایران زانت۔ اسپانیائی جامعہ شناس گیبرنو معتقد انت کہ مبارزہ پہ قومی پجار و آئیڈنٹی راہا پہ برابری ملی و ہنچوش مشارکت ماں پروسہ سیاسی و راہا پہ بہر زرتن ماں قدرت پچ کنت۔ آئی ءِ نظر و نگاہ ءَ ایشی ءِ منگ کہ دگہ ملت ہم ہست، اخلاقی، اجتماعی، سیاسی و حتی اقتصادی لحاظ ءَ پہ مہلوک و ملک شرتری کاریت۔ مئے بلوچی پجار یک اجتماعی دادے کہ ایشی ءَ گوں دموکراتیکیں پدیدہ و کانسپٹاں ہچ پیمیں تضاد و مشکل نیست، بلے پہ ما مئے قومی پجار چہ ہر دگہ دموکراتیکیں کانسپٹے ءَ اہم تر انت۔